كتساوي بي او كاري ناقص 4 اس. عندنا ا ايكال واحد، و بي كتساوي ناقص جوج عامل لي جذر جوج زائد جذر ستة، و سي كتساوي لنا 16. اذا تساوي بي عندنا هي هذه، اذا هي ناقص جوج عامل لي جذر جوج زائد جذر ستة الكل أس اثنان ناقص 4 مضروبة في أ هي واحد مضروبة في سي هي 16. إذا تساوي ناقص جوج أس اثنان هي 4 وجوج زائد جذر ستة يعني متطابقة. إذا جذر جوج أس اثنان زائد جوج جذر جوج في جذر ستة زائد جذر ستة أس اثنان ناقص 4 في واحد هي 4، 4 في 16 هي 4 وستين تساوي 4 جذر جوج أس اثنان هي جوج زائد جوج جذر ستة جذر جوج و ستة أس اثنان هي ستة ناقص 64 تساوي 4 جوج زائد ستة هي 8 زائد جوج جذر ستة جذر جوج ناقص 64. إذا 4 مضروبة في 8 هي 32، 4 في جوج هي 8 جذر ستة جذر جوج ناقص 64 تساوي 32 ناقص 64 هي ناقص 32 زائد 8 جذر ستة جذر جوج. إذا هنا غنعملو بناقص 4 غتبقى لي هنا 8 حيت 8 في 4 32 عملنا بناقص هاد الزائد غيولي ناقص وعملو ب4 يبقى لي جوج جذر ستة جذر جوج تساوي ناقص 4 عامل هاد 8 غنفككها 6 زائد جوج يعني هي 8. إذا ندير 6 ناقص جوج جذر 6 جذر جوج زائد جوج يعني 6 زائد جوج هي 8 فككتها باش نردها على شكل متطابقة. باش ندير 6 هي جذر 6 أس 2 ناقص جوج جذر 6 جذر جوج و جوج هي جذر جوج أس 2. إذا درتها على شكل أ أس 2 ناقص جوج أ في بي زائد بي أس 2. إذا هي أ ناقص بي الكل أس 2. إذا هي ناقص 4 جذر 6 ناقص جذر جوج الكل أس 2. دونك دلتا تساوي ناقص 4 جذر 6 ناقص جذر جوج الكل أس 2. On déduire les solutions de l'équation E. On a delta est inférieur à 0 يعني دلتا سالبة. ملي كيكون عندنا دلتا سالبة كيكون عندنا الحلول المعادلة لها حلين عقديين مترافقين يعني en français يعني on a deux solutions complexes conjuguées. يعني C Z1 égale à moins B moins I racine de moins delta sur 2 fois A. عندنا B ici moins 2 و moins 2 غتبقى لي عيني 2 sur racine de 6 plus racine de 2 moins I facteur de racine de 4 facteur de racine de 6 moins racine de 2 au carré. Le tout sur 2 égale هنا 2 facteur de racine de 6 plus racine de 2 moins racine de 4 c'est 2. إذا 2 خارجة من الجذر المربع غتبقى لي هي 2 I racine de والراسين ديال 6 ناقص 2 او كاري هي نحيدو او كاري غتبقى لي على الراسين يعني تبقى لي على الراسين دو 6 موان راسين دو 2 راسين دو 6 موان راسين دو 2 لو تو سور 2. غادي نجزئو هادي ايكال سور هادي وهادي سور هادي سيتادير يعني 2 فاكتور دو راسين دو 2 سور راسين دو 2 سور 2 موان اي موان 2 هاد 2 racine de 6 moins racine de 2 le tout sur 2. إذا غادي نختزل جوج مع جوج نختزلها مع هاد الجوج هادي. إذا غيبقى ليا racine de 6 plus racine de 2 moins I
راسين دو 6 موان راسين دو 2. سي هذا يعني الحل الاول. الحل الثاني قلنا كونجيغي، اذا ايكالا زد 1 بار، يعني زد 1 بار يعني المرافق ديال زد واحد. هنا المرافق ديال زد واحد يعني كنديرو له بار هي راسين دو 6 بلس راسين دو 2 موان اي راسين دو 6 موان راسين دو 2. وحنا ملي كيكونوا بار كنمشيو ديما الاي كنديرو المقابل ديالو، يعني العكس ديالو عندي ناقص نرد زائد. اذا هي راسين دو 6 بلس راسين دو 2 ناقص غتولي زائد اي racine de 6 moins racine de 2. Donc, les solutions S égale racine de 2 plus racine de 6 moins I racine de 6 moins racine de 2. والحل الثاني هو racine de 6 plus racine de 2 plus I racine de 6 moins racine de 2. هذوما حلول المعادلة. Que B C bar égale à A, puis déduire que AC égale à 4B. Donc B C bar, on a B C bar égale B C bar égale B عندنا هي 1 زائد إي جذر 3 فاكتور دو سي بار. سي بار عندنا حنايا ا بار والسي غنحطوها هي الراسين دو 2 بلس اي راسين دو 2. حنا ملي كتكون بار قلنا دائما هاد الزائد ديال اي كتمشي المقابل ديالها، يعني زائده تولي ناقص. اذا 1 زائد اي جذر 3 فاكتور دو راسين دو 2 موان اي راسين دو 2. يعني اون ديفلوب سيت اكسبرسيون، يعني ننشر هذه تساوي 1 في راسين دو 2 سي 2 راسين دو 2 1 هذه سي موان اي راسين دو 2 اي راسين دو 3 فوا راسين دو سي بلس اي راسين دو 6 حيت راس 3 بجوج هي 6. اي عندنا زائد مع ناقص سي ناقص، وعندنا اي فوا اي هي اي او كاري، وراسين دو 3 فوا هذا سي راسين دو 6 ايكال راسين دو 2 موان اي راسين دو 2 بلس اي راسين دو 6 اي او كاري هي سي موان زان، وعندي موان غتولي بلس راسين دو 6. جذر 6 زائد جذر 2 ونعملو بإي تعطيني جذر 6 ناقص جذر 2، وهذه هي القيمة أ. دابا أون كالكيل أ سي. أون أ سي تساوي عندنا في المعطيات عندنا أ تساوي بي سي بار، يعني غادي نحيد أ ونعوضها ب بي سي بار، يعني بي سي بار يعني هاد أ عوضناها بهاد القيمة، والسي كتبقى هي السي تساوي بي، والسي بار عندنا حنا السي تساوي جذر 2 زائد اي جذر 2، والسي بار يعني المرافق ديالو لو كونجيغي هو جذر 2 ناقص اي جذر 2. اذا نعوضو هنا جذر 2 ناقص اي جذر 2 عامل لجذر 2 زائد اي جذر 2. وقاعده ملي يكون عندي المرافق يعني ا زائد اي بي مضروبه في ا ناقص اي بي كيعطي دائما هي ا أس 2 زائد بي أس 2، يعني جزء تخيلي أس 2 زائد جزء حقيقي أس 2 تساوي بي. إذا جذر 2 أس 2 هو جزء حقيقي زائد الجزء التخيلي هو جذر 2 أس 2 تساوي بي. جذر 2 أس 2 هو 2 جذر 2 أس 2 هو 2. إذا بي 2 زائد 2 هي 4، إذا بي في 4 إذا هي 4 بي. دونك A C تساوي 4 B. Trigonométrique B I C. On a B égale à 1 plus I racine de 3. يعني on calcule d'abord يعني le modèle de B، يعني المعيار ديال B، يعني المعيار ديال B إيكال هو الراسين كاري ديال 1 أو كاري بلس الراسين دو 3 أو كاري تساوي راسين 1 أو كاري سي 1 وراسين دو 3 أو كاري سي 3. دونك 3 زائد 1 هي 4 جذر مربع 4 هو 2. إذا بي اللي هي 1 زائد إي راسين دو 3 هذا الموديل دو 2 كان ملتيبلي بار 2 اون ديفيز بار 2، يعني نضربوه في 2 ونقسموه على 2، يعني 1 على 2 زائد إي جذر 3 على 2. إذا تساوي 2 فاكتور. باش نردها يعني تريغونومتريك يعني الشكل مثلثي، طريقة سهلة غنمشي دائما ملي تكون عندك دائما يعني ما فيهش إي
باش نعرفوا واش بي على 3 ولا بي على 4 ولا بي على 6 كندير كوس وكنجمع. الا كان عندكم ما عندكمش الجذر مربع كنجمع 1 زائد 2 هي 3، اذا هي بي على 3 زائد اللي كيجي هنا ثاني راه غنحطها هنا بي سينيس ديال بي على 3. اذا هذه صفور تريغونوميتريك. اي دونك يعني ارغيمون دو بي égal à P sur 3, modulo de P, de P, et le modèle de P égal à 2. Pour C, a la racine de 2 plus I racine de 2. Le modèle de C égale racine carrée. Racine de 2 au carré plus racine de 2 au carré égale à 2 plus 2. 2 plus 2 c'est 4. Racine de 4 c'est 2. Donc c'est racine de 2 plus I racine de 2. لقينا الموديل يعني المعيار جوج غنملتيبلي بار 2 on divise par 2 racine de 2 sur 2 plus I plus racine de 2 sur 2 égale 2. دابا ملي يكون عندنا الراسين كنديرو كوس، ملي يكون عندنا الراسين كنديرو الضرب، ماشي بحال دابا كان عندنا ما عندناش الراسين درنا 1 زائد 2 هي 3. اذا بي على 3 هنا ملي يكون عندنا الراسين كناخذوها الجوج اللي داخل الجذر كندير جوج في جوج 4. اذا غتجينا كوس بي على 4 زائد اي سينيس دو بي على 4. دونك لو موديل دو سي ايغال ا 2 اي ارغيمون دو سي ايغال ا بي sur 4 modulo de P. Que A égale à 4 facteur de cos de P sur 12 plus I sinus de P sur 12. On a, d'après la question précédente, on a l'argument de B égale à P sur 3 modulo de P et le modèle de B égale à 2. I argument de C égale à P sur 4. C'est-à-dire 2P. Ou là, argument de C, c'est-à-dire argument de C bar égale à naqis argument de C égale à moins P sur 4. Et le modèle de C bar toujours égale au modèle de C ou le modèle de C égale à 2. معيار. Donc, et on a A égale à B C bar. إذا بغينا نقلبوا l'argument de A يعني العمدة ديال A égale l'argument de B fois C bar égale ملي كيكون عندنا الضرب كنديرو هي الجمع بحال الان A في B هي الان A زائد B بحال argument de B fois Z. إذا argument de B plus argument de C bar. Argument de B لقيناه هي بي على 3 والارغيمون دو سي بار قلنا هو الارغيمون دو سي بار هو ناقص بي على 4. إذا بي على 3 غنوحدو المقام غنضربو هادي في 4 هي 4 بي ناقص 3 هي بي على 12. Et le modèle de A égale le modèle de B C bar égale le modèle de B fois le modèle de C bar. يعني المعيار ديال B في المعيار ديال C تساوي المعيار ديال هذا هو 2 والمعيار ديال C bar هو 2 donc égale à 4. Donc puisque A égale B C bar donc غناخدو sous forme trigonométrique de B لقينا هي 2 fois لقينا l'argument ديال le modèle de A 4 نديرو 4 fois ولقينا argument de A égale à P sur 12 donc égale à cos de P sur 12 plus I sinus de P sur 12. D égale à A à la puissance 4. Vérifiez que Z' égale à 1 sur 4 à Z. هذه كتسمى forme complexe de la rotation R. Soit M' Z' la fixe ديالها لحق image de M Z par la rotation R de centre O et d'angle P sur 12. Donc R, on a Rn égale à M'.
ماشي امبريم ليماج دو ان، سيتادير ايكيفالون. عندي امبريم هي زد بريم، وعندنا المركز هو او، اذا ناقص او ايكال ليكسبونونسيال ديال اي، ولونغل عندنا هو بي سور 12 فاكتور دو زد موان او. هذه هي لا فورميل ديال لا روتاسيون، ليكريتور روتاسيون. او ديما لا فيكس ديالها ايكال زيرو، اذا يبقى ليها زد بريم. و اي او اي بي سور 12 سيتادير هي كوس دو بي سور 12 بلس اي سينيس دو بي سور 12 فاكتور دو زد، حيت لان او اي زيرو. وهذه عندنا في المعطيات كوس ديال هو بي، يعني في المعطيات عندنا كوس ديال بي سور 12، يعني هي ماشي كامله. عندنا حنايا ا، يعني ا تساوي 4 فوا كوس دو بي سور 12 بلس اي سينيس دو بي سور 12. اذا اشنو ناقصين هنا؟ ناقصين 4، ما عنديش واحد 4، اذا غنضرب نقسم على 4 ونضرب في واحد 4 باش تعطيني هنايا الكوس دو بي سور 12 بلس اي سينيس دو بي سور 12 فوا زد. اذا هذه كامله هي ا، اذا 1 سور 4 فوا ا زد. للتذكير، الا كان عندنا ليكسبونونسيال ديال اي الفا توجور ايكالا كوس الفا زائد اي سينيس alpha. C'est par la rotation R. Soit C', l'image de C par la rotation R. C'est-à-dire, il y a R, C égale à C'. On a l'écriture complexe de la rotation. الحساب السؤال السابق لقينا Z' égale à 1 sur 4 A Z. يعني هذه غادي نعوضها هي لي هذه ليماج دو هذه، يعني غنديرو هذه سي بريم وهذه سي. اذا غتعطيني هنايا يعني سي بريم ايكال 1 سور 4 فوا ا و زد هي سي. وعندي انا ا سي، وعندي اون ا سي كتساوي لنا 4 بي، دونك ايكيفالون سي بريم هنا 1 سور 4 هذه، و ا سي كامله هذه عندي هي 4 بي. اذا نعوضوها بفوا 4 بي، اذا نختزل ب 4 4 غتبقى لي بي. اذا سي بريم هي بي، دونك بي اي ليماج دو سي par la rotation R. Nature du triangle OBC. On a B l'image de C par la rotation R, c'est-à-dire on a RC égale à B, implique équivalent عندنا المركز هو O، c'est-à-dire la distance OC égale à OB، يعني المسافة OC كتساوي OB، و OC يعني l'angle de rotation c'est P sur 12. وبما ان عندي او سي كتساوي او بي يعني ضلعين متقايسان، اذا المثلث غيكون عندي متساوي ساقين. او بي سي est un triangle isocèle en O، يعني مثلث متساوي الساقين في O. La puissance 4 égale à 128 b et déduire que les points O, B et D sont alignés. On a A égale 4 fois cos de P sur 12 plus I sinus de P sur 12. هذه غنكتبها على l'exponentielle sous forme d'exponentielle. L'exponentielle ديال I P sur 12. Donc A à la puissance 4 égale à 4 l'exponentielle ديال I P sur 12, le tout à la puissance 4. 4 à la puissance 4 يعني 4 أس 4 في l'exponentielle ديال I fois 4 P sur 12. هذيك الربع كي نضربها هنايا هذه في هذه égal 4 à la puissance 4 يعني égal à 256، يعني calculatrice حسبوها، وهنا et fois l'exponentielle ديال اي نختزلو بربعة تبقى لي بي على 3
égale 256. E puis là, il y a cos de P sur 3 plus I sinus de P sur 3. P sur 3. Donc, égale 256, on va faire quoi à la jour? Naqsmu على جوج غتعطيني 128 fois 2 cos de P sur 8, de P sur 3 plus I sinus de P sur 3. وحنا عندنا هاد يعني 2 fois هذه كاملة هي B. Donc 128 وهذه كاملة قلنا B donc égale à 128 B. Donc et on a D égale à A à la puissance 4. وحنا عندنا A à la puissance 4 égale à 128. Donc يعني A à la puissance 4 égale à D. Donc D égale à هذه. D'où D égale à 128 B. Équivalent à D moins O. O c'est 0 زدناها يعني زدنا ناقص 0. 128 fois B moins O. وهذه D moins O c'est يعني le vecteur OD يعني المتجهة OD égale à 128 OB. وحنا ملي كتكون المتجهة تساوي عدد في متجهة أخرى وشي نقطة عندك كتكرر هي أو كيكون عندي نقاط مستقيمية. دونك O B et D sont des points alignés. يعني O و B et D نقاط مستقيمية. aussi بطريقة أخرى on peut écrire OC D égale à 128 B implique AD sur B égale à 128 équivalent à D moins O sur B moins O égale à 128. Puisque 128 est un nombre réel, il est appartenant à 1, donc O, B et D sont des points alignés. يعني O و B و D نقاط مستقيمية.